أملاح بزح ساعن بزح منقدن كدم نبوتاتنا ونبيات كيرو تزارو أبزن دحروت معالفتات قنا بتوراس كله زقبرو بقون علم زفتر ودو غيرو تزاربنا ناي علوتو أبناي لاتين قداس يزنبب نبابات قال أملاخ قداماي نباب قابوري زفترة معراف سلاسان شوعتن كفقدي سلستك سعفقدي أربعته كفقدي عسرتو كلتك سعفقدي عسرتو سلسته كفقدي عسرتو شوعتك سعفقدي عسران شومنتن يعقوب نيوسيف أبرغناو سلزولدو حلفا كلهم دقو يفتو نبره ولل زبل صبق كدانكا قبرلو እቶም ኣሕዋቱ ኣቦኦም ሓለፋ ኩላቶም ከም ዝፈትዎ ርእዮም ጸልዎ ብሕውነት ክዛረቦ ድማ ኣይከኣሉን ኣሕዋት ዮሴፍ ጠለበጊ ኣቦኦም ክጓስዩ ናብ ሴኬም ከይዶም ነበሩ እስራኤል ከዓ ንዮሴፍ ኣሕዋትካ ናብ ሴኬም ይጓስዩ ከም ዘለዉ ትፈልጥ ኢኻ ሕጂኻ ንዓ ናባታቶም ክሰደካ እየ በሎ ዮሴፍ ድማ እኒኹ በለ እቲ ሰብኣይ ከዓ ካብዝስ ከይዶም እዮም كمي نابدوتان نخيد كبلو سميع يوم نيربولو يوسف دما دحري أحواتو كيدو أبدوتان رخبهم أحواتون يوسف كابرحو رأيو جنا أبعتهم كي قرب خلو خاء كقتلوه تتنخلو نحاد حدوم دما نو تحلامي يمسألو نعو نقتلو أبحانت كابزن قداو قدي ندربي أمو غرغر أراويت بلعوو نبل إذا حلمتاتو انتاي كم زخون شعو نرئي تباهلو روبيل كا كدحنو إلو أي نقتلو بيدكوا أي تتنكيو أفز برخازلو قدقاد دربيو أمبر دمسي أي تفسوسو بلوم روبيل كم زبالي كابيدوم أدحنو نبابو كمسو إلو إيو يوسف نابحواتو مسبسحي نتي تخدين وزن بريك أمشو مالت نتي ولا زبل صبو أمشو كانتتوو حيزم دما ناب قدقاد دربيوو احت قدقاد ما يزيبولو ترايو نبري انجيرا كبالعو مستقمتو اسماعيلاويان قافلاي كاب جلعات كمسو خلو رايو نساتهم أبقمالهم شتون كمامن كربن سعينهم ناب قبسي زوردو نبرو يهودا دما نحواتو حونا قتلنا دومو انت حبا ناس انتاي كعبسلنا ايو نعقدا أبزوم اسماعيلاويان نشطو حاونان سغانانيمو اي نقتلو بلوم حواتو دما سمعوو وتم نغادو نا ميديام كحلف خلو نيوسيف حيزوم كاب قدقاد اوصوو بعسرا قرشي برور كا اب اسماعيلاويان شطوو نساتهم دما نيوسيف نا قبسي وسدوو كالاي نباب كاب مزمور داويت مزمور 105 كاب فقدي 16 كساع فقدي 21 እግዚአብሔርና በሃገሮም ጥሜት አውረደ ኩሉ ምግቢ ከዓ አጥፈ ግናኸ ቀቅድሚኦም ሰብኣይ ላኸ ንሱ እቲ ከምባርያ ዝተሸጠ ዮሴፍ ነበረ ነጋሩ ብመቆሕ ኣሲሮም ሰቐይዎ ኣብ ክሳዱ መቐርቀር ሓፂን ገበረሉ እዚ ከዓ እቲ ኣቐዲሙ ዝተዛረቦ ክሳዕ ዝፍጸም ኮነ ቃል እግዚአብሔር ድማ መስከረሉ ንጉስ ግብፂ ልኢኹ ኣፍትሖ እቲ ገዛ ኣሕዛብ ሓራ ኣውፅኦ ኣብ መንግስቱ ሸሞ ኣብ ኩሉ ግዛኣቱ ከዓ ኣዛዚ ገበሮ ሳልሳይ ንባብ ካብ ወንጌል ማቴዎስ ምዕራፍ 21 ካብ ፍቕዲ 33 ክሳዕ ፍቕዲ 46 ካልእ ምስላውን ሰምዑ ኣታኽልቲ ወይኒ ዝተኸለ በዓል ቤት ነበረ ቀፅሪ ገበረሉ መሓንተሊ ድማ ኳዓተሉ መሓለው ደርቢ ስርሓሉ ንሓረስቶት መጓሰይ ሂብዎም ከዓ ናብ ካልእ ሃገር ከደ ግዜ ፍርያት ምስ በፅሐ ፍርዩ ከምፅሉ ንኣገልገልትቱ ናብኣቶም ናብቶም ሓረስቶት ላኸ እቶም ሓረስቶት ከዓ ነቶም ኣገልገልቱ ሒዞም ንገሊኦም ወቕዕዎም ንገሊኦም ቀተልዎም ንገሊኦም እውን ብእምኒ ቀጥቀጥዎም ከም ብሓድሽ ካብቶም ቀዳሞት ዝበዝሑ ካልኦት ኣገልገልቱ ላኸ ናቶም ድማ ከምኡ ገበርዎም ኣብ መወዳእታ ከዓ
ንወደይሲ ይሓፍርዎ ግዲ ይኾነ ኢሉ ወዱ ናባእታቶም ለኣኸ እቶም ሓረስቶስ ግና ነዚ ወዱ ምስ ረኣይዎ ንሓድሕዶም ኖቲ ወራሲኡ እዚ እዩ ርስቱ ንኣና ክኾነና ንዑ ንቕተሎ ተባሃሉ ሒዞም ካብቲ ኣታኽልቲ ወይኒ ንወፃኢ ኣውፂኦም ቀተልዎ እቲ ጎይታ ኣታኽልቲ ወይኒ ምስ መፀ ነቶም ሓረስቶት እዚኣቶም እንታይ ኮን ክገብሮም እዩ ንሳቶም ከዓ ነቶም ክፉኣት ብሕሱም የጥፍኦም ነቲ ኣታኽልቲ ወይኒ ከዓ ፍሪኡ በብግዚኡ ንዝህብዎ ካልኦት ሓረስቶት ብብላዕ ይህቦም በልዎ ኢየሱስ ከዓ በሎም ነቲ ነደቕቲ ዝነዓቕዎ እምኒ ንሱ ርእሲ መኣዝን ኮነ እዚ ካብ እግዚኣብሔር ኮነ ንዓይንትና እውን ዘደንቕ እዩ ዝብሎ ዶ ኣብ መጽሓፍቲ ከቶ ኣየንብብኩምን ስለዚ ድማ እታ መንግስቲ ኣምላኽ ካባኻትኩም ከም እትውሰድ ፍርያን ንዘፍሪ ህዝቢ እውን ከም እትወሃብ እብለኩም ኣለኹ ኣብቲ እምኒ እቲ ዝወደቐ ይሕምሸሽ እቲ እምኒ ዝወደቆ ድማ ይጭፍለቕ ሊቃውንቲ ካህናትን ፈሪሳውያንን ምስላታቱ ምስ ሰምዑ ብዛዕባኦም ከም ዝተዛረበ ኣስተውዓሉ ክሕዝዎ ድማ ደለዩ ግናኸ ኣቶም ህዝቢ ከም ነቢ ነበረ እሞ ንኣቶም ፈርህዎም እዚ ቃል እግዚአብሔር ኣምላኽ እዩ ቃል እግዚአብሔር ኣምላኽ ተመስገነ